نکل آئے۔ ہک ہیرا چا تے سنار دو ڳئے۔ آہدے وے سنارا، اے ہیرا گھن تے میکوں ایندی قیمت ݙے۔ او ہیرے کوں ݙیکھے تے اپݨی دکان، اپݨے سونے کوں وی ݙیکھے۔ وت ہیرے کوں ݙیکھے، وت سونے کوں ݙیکھے۔ باقی یار کیا ݙیہدیں، ہیرے کوں ݙیہدیں، اپݨی دکان کوں ݙیہدیں، میکوں ایندے پیسے ݙے، ایں ہیرے دے پیسے ݙے۔ باقی یار دل تاں کریندا تیکوں تاں لا گھناں، لیکن توں پیو ماء دا فرمانبردار ہیں۔ نوٹ کرائے ڳالھ کوں۔ معلوم تھیا جیڑھا پیو ماء دا فرمانبردار ہوندے، اوکوں تاں ہی کوئی نہیں مار سڳدا۔ پیو ماء دے دعائی جو ہوندے۔ آکھے یار میں تیکوں ہک مشورہ ݙیواں، توں ساری بازار پھر، ساری بازار والے اپݨا سونا کٹھا کرن، میں وی اپݨی دکان دا سونا ݙیواں، سارا سونا تیکوں ݙیوں، سارے سونے دی قیمت گھٹ ہے، ایں ہیرے دی قیمت ودھ ہے۔ ایں کر، ایہو چا تے ہیرا بادشاہ دو ونڄ۔ جیڑھے ویلے بادشاہ دو پہنچے نا، آہدے بادشاہ سلامت، اے ہیرا ہے، ایندی میکوں قیمت عطا فرما۔ بادشاہ نے جیڑھے ویلے ہیرے کوں ݙٹھے، اپݨے وزیر کوں سݙیا، ہیرے دی قیمت لا۔ او بادشاہ کوں ہک پاسے گھن ویندے، آہدے بادشاہ سلامت، اے بندہ جیڑھا آیا کھڑے، کوئی چیز دا علم کائنی، ہیرے دی کیا زیادہ قیمت ہے، ایندی قیمت گھٹ چا لیندے ہیں۔ او آکھے ٹھیک ہے، ایندی قیمت گھٹ لا۔ آہدے ایں کر، تیکوں 40 خچر سونے دے لݙ کے ݙیندے ہیں، ایہو ہیرا ساکوں عطا فرما چھوڑ۔ اے مقام کتھوں ملے سی؟ ٻولو چا، پیو ماء دی خدمت دا صدقہ۔ پیو ماء نے دعا جو کیتی ہے۔ 40 خچر سونے دے لݙے ہوئے ݙتے۔ جیڑھے واپس ونڄݨ پئے نا، بادشاہ پچھوں آواز ݙیندے، آہدے یار تیرے کول ٻیا کوئی ہیرا ہے؟ او آکھے ہاں۔ آکھے چا آ۔ آکھے بادشاہ سلامت، ایں ہیرے دی قیمت تیں طے کیتی ہے، اوندی قیمت میں خود آپ طے کریساں۔ ہݨ میکوں علم تھی ڳئے۔ ہیرا چا تے واپس آئے۔ بادشاہ آکھے 40 خچر لݙ تے ݙینداں سونے دے۔ او آکھے نہ، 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 میکوں ضرورت کائنی۔ 50 اٹھ، 50 خچر، کوئی نہ، 60 خچر، میاں 80 خچر لݙ کے ݙیندے ہیں سونے دا۔ او آکھے نہ بادشاہ، میں گھنساں تاں 100 خچر سونے دا لݙیا ہویا گھنساں۔ جیڑھے 100 خچر گھن کے واپس ڳئے تے لوگ ݙٹھے نے تے مبارکی ݙیوݨ واسطے آئے۔ او آکھے یار پیو ماء دی خدمت دا صدقہ اللہ نے میرے اجر دا فرما چھوڑیا۔ اور اوہ بھرا آئے ݙیکھݨ واسطے تے مبارکی ݙیوݨ واسطے۔ جیڑھے ویلے آئے نا، اے سامݨے تھئے۔ او آکھے لالا اٹھی کے کھڑ ونڄو، تہاکوں بڑی جائیداد پیاری، ساکوں ساݙا ابا پیارا۔ نبی سئیں فرمائے، جیندے اتے پیو ماء ناراض ہے، ایندے اتے میں رب وی ناراض ہاں، میرے یار محمد وی ناراض ہے۔ جیندے اتے پیو ماء راضی ہے، رب وی راضی ہے، عرشاں دا خدا وی راضی ہے، تے فرشاں دا مصطفیٰ وی راضی ہے۔ حضرت موسیٰ کلیم اللہ دی بارگاہ دے اندر عرض کیتے، میرا کریم، میکوں اوں بندے دی زیارت کرا، جیڑھا بندہ جنت دے اندر میرا ساتھی ہووے۔ توجہ ہے سائیں؟ میرا رفیق سفر ہووے، میرا ساتھی ہووے۔ اللہ فرمائے، موسیٰ، بازار دے اندر چلا ونڄ، ہک کھڑا ہوسی قصائی، گوشت ویچݨ کھڑا ہوسی، او قصائی جنت دے اندر تیرا ساتھی ہے۔ آپ پہنچے بازار دے اندر، ونڄ کے ݙٹھے نے، کیا اے جیہا عمل کریندے جو جنت دے اندر میں موسیٰ کلیم دا ساتھی ہوسی؟ سارا ݙینہہ ݙیہدے کھڑے، جوان گوشت ویچیندا کھڑے، قصائی گوشت ویچیندا کھڑے۔ جیڑھے ویلے شام پئی ہے نا، گوشت کجھ چا تے ونڄݨ پئے، موسیٰ کلیم پچھوں فرمیندن، اے قصائیا، میں تیرا مہمان بݨنا چاہنداں۔ توجہ ہے سارے دی؟ بولو چا، بولو چا، بولو سبحان اللہ۔ میں اڄ موسیٰ کلیم نال ڳئے گھر دے اندر۔ ݙیکھاں تاں سہی کیا عمل اے جیہا کریندے جو جنت دے اندر میں موسیٰ کلیم دا ساتھی ہوسی۔ جیڑھے ویلے گھر پہنچے، روٹی اپݨے ہتھ نال پکائی اس۔ روٹی پکاوݨ دے بعد آپ نسی کھادی، ٻچے کوں نسی کھوایا۔ ہک روٹی چا تے کمرے دے اندر پہنچے۔ حضرت موسیٰ کلیم فرمائے، میں وی دوڑ تے ڳیا، میں کہ ݙیکھاں تاں سہی، کریندا کیا ہے؟ جیڑھے ویلے میں ایویں نال ڳیا نا، اندر ڳیا نا، کھٹڑے دے اتے ہک سونے دی تلی لڳ ڳئی، سبڑ لڳ ڳئی۔ ایویں سبڑ کوں ہٹائس، سبڑ ہٹاوݨ دے بعد ضعیف، ٻولو تاں سہی یار، ضعیف ہک عورت نکل آئی ہے۔ بھرا بݨ کے اپݨے منہ دے اندر پیندے، اوکوں چٻا چٻا تے اپݨی اماں دے جیڑھا نا منہ دے اندر ݙیندے، جو منہ دے اندر ݙیندے۔ حضرت موسیٰ کلیم فرمائے، اماں نے زبان کوں حرکت ݙتی ہے۔ ہونٹ ہلے۔ موسیٰ کلیم فرمائے میں دوڑ تے ڳیا، انہاں ہنڈ تے کن جو لیم، آہدی پئی ہے، میرا اللہ، میرا پتر میری خدمت کریندے، میرے پتر کوں جنت دے اندر موسیٰ کلیم دا ساتھی بݨا۔ او جیڑھا پیو ماں دی خدمت کرے، جنت دے اندر موسیٰ کلیم دا ساتھی بݨ ونڄے۔ تے اساں پیو ماں دی خدمت کروں، رب ساکوں بھلا اجر عطا کریسی۔ اللہ پیو ماں دی خدمت کرݨ دی توفیق عطا فرماوے۔ 2 منٹ لانے پیندے۔